السلام عليڪم. طبيعت صحيح آهي نه؟ مان به ڏاڍو خوش آهيان، ايڏو خوش آهيان، ايڏو خوش آهيان الله جيئن مولوي صاحب خوش آهن تيئن مان به خوش آهيان. ايڏا منهنجا سهڻا سهڻا ڏس منهنجي ڳوٺ جا آيا آهن ڀائر منهنجا، منهنجي نڪاح ۾ شريڪ ٿيا آهن. گهڙي کان پوء مون کي هار وجهندا، ڳنڍيون وجهندا، مان خوشي ڪندس، مستي ڪندس، ڇو جو مون کي پنهنجو پيارو محبوب مليو آهي. باقي باقي ٻيو ڇا کپي؟ ائي ڏس ڪيڏي سهڻي آهي. الله وڏي سهڻي آهي. کير پياريندو آهيانس، کير ۾ کير کان پوء ڀوري ٿي آهي. پهريون ڀوري نه هئي. شروع ڪيو ڀلا سنگت به ويٺي آ نڪاح. ڀلا اهو ٻڌاء نڪاح ڪهڙو پڙهاس پنجين سئين وارو، هزار وارو، پنجين هزارين وارو يا لک وارو؟ بابا هاڻي پنجين سئين وارو الائي ڪيئن آ، لک وارو الائي ڪيئن آ، پنجين هزارين وارو الائي ڪيئن آ، مان پهريون ڀيرو نڪاح ٿو جڙايان مونکي ڄاڻ ناهي، توهان ڪافي نڪاح پڙهايا. پنجين سئين وارو 15,000، هزار وارو مهينو، پنجين هزارين وارو ٻه مهينا. جيڪڏهن لک وارو ته پوء سڄي عمر، جيڪڏهن اڃا به نه ٿئي ته پوء هن سان نڪاح مان ئي ٿو ڪيان. اها ڳالهه وڻي؟ مولوي صاحب توکي پنهنجي پيٽ ۾ سور، ڇهن مهيني ۾ نڪاح ٽٽندو، سال ۾ نڪاح ٽٽندو، جي توسان نڪاح ڪندي سڄي عمر نڪاح نه ٽٽندو. اڙي واهه مولوي صاحب تو جهڙا مولوي صاحب سائين هجن، واهه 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 واهه. پوء اها ڳالهه نه وڻي؟ نه وڻي توهان هتي ويهو، مان دوستن کي چوان ٿو تنهنجي لاء پاڻي کڻي موڪليان، اچ ته هلون، اچ ته ٻيو ڪو مولوي ڏسون. شميم اوستي سبسڪرائب ڪيو ۽ لائيڪ ڪيو.